السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. ذلك الفضل من الله وكفى بالله عليما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاہ ءُ منگہانی بلوچ، اللہ ءِ کلام ءِ ہما جاہ ءُ مقام ءَ رستگیں کہ دنیا ءِ تہا کے گوں کے گونیں، آخرت ءَ آ ہم گوں ہمائی گون۔ گوستگیں آیتانی تہا قانون ءُ طریقہ بیان بوتگ۔ ہر چیزے ءِ بابت ءَ یک رہشونی یے رستگ کہ در اصل اے رہشونی اللہ رب العزت ءِ فرمان، اے قانون انت پہ ملک ءُ قومانی دارگ ءَ، ءُ اے قانون انت پہ اللہ ءِ نزیکی حاصل کنگ ءَ، پہ اللہ ءِ فرمانبری کنگ ءَ۔ پمیشا فرمان کن، ومن يطع الله والرسول، ہر کس کہ فرمانبر بہ بیت اللہ ءِ ءُ اللہ ءِ رسول، ءُ اللہ ءِ رسول ءِ نام ہنچو جاہے کہ جدا آورتگ، اللہ ءِ فرمانبر، رسول ءِ فرمانبر، کہ رسول ءَ را چہ اللہ ءِ راہ ءَ جدائیں دگہ راہے چہ وت ءَ نیست۔ ایشی معنی ایشی کہ ہما راہے کہ رسول شمارا بارت، ہما راہ ءِ تہا روگ رسول ءِ فرمانبری انت ءُ اجر ءُ ثواب ءِ سبب۔ چہ عقیدہ ءُ عملاں بگرے، چہ راجداری ءُ ملکداری ءُ براسداری ءُ قومداری ءَ بگرے، چہ ہمراہ ءُ ہمساہگ ءَ بگرے، چہ چک ءُ اولاد ءِ حق ءُ حقوق ءَ بگرے، کل اللہ ءَ چے گوشت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ہما کرت ءُ پیش داشت۔ پمشا ومن يطع الله والرسول۔ گڑا آ کس کہ اللہ ءُ اللہ ءِ رسول ءِ فرمانبر، اللہ ءِ فرمانبر پہ عبادت ءُ رسول صلی اللہ علیہ وسلم ءِ فرمانبری پہ اطاعت۔ رسول ءِ اطاعت ءُ فرمانبری اللہ ءِ بندگی۔ رسول چہ وتا چیزے نہ، ان هو الا وحی یوحی۔ رسول ہرچی کہ گوشی، اے دریناں چہ اللہ ءِ گورگ۔ گڑا کسے کہ اے جہان ءِ چاریں روچی زندے تہا یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم، گڑا قیامت ءِ روچا اے مردم ہور ءُ ہمراہ بی گوں ہما کساں کہ اللہ آیانی سرا انعام ءُ بخشش دنت۔ ہما کس کہ قیامت ءِ روچا اللہ ءِ داد ءُ نعمتانی واہند ءُ حقدار۔ گڑا اے کسے کہ اللہ ءِ بندگی ءَ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمانبری ءَ کن، اے ہمایانی ہمراہ بی۔ آ کیا؟ من النبیین، اے چندے گل ءُ گروہ، والصدیقین، والشہداء، الصالحین۔ اولی کسے کہ اللہ ءِ مستریں داد و بخشش و انعامانی حقداریں، آ اللہ ءِ رسول ءَ کہ انسان پہازی ءِ و انسان ءِ پہ رشد و ہدایت ءَ آیگ ءِ مستریں ڈبہ ہمایانی بڈا۔ آیان ءَ وتی امت ءِ یک یک نفر و فرد ءِ غم و غصہ گون۔ ہنوں چہ یکے زاہے وارتہ و لٹے وارتہ و سنگے وارتہ و چیر ترتہ و آئی تکلیف کاٹتہ، پدا رو ہمائی دروازگ ءَ، پدا پہ دلسوزی، پدا پہ غمواری آرا اللہ ءِ گورا تباہ۔ پمشا آ شانے کہ نبیانی دگہ کسی۔ چہ نبیان و رند الصدیقین، ہما کس کہ آیان نبیانا ہنچین تصدیق و باور کرتا، ہمے پیم ہما وڑ کہ رسول و نبیانی انکار ءِ ہچ پیمیں راہے و جاہے پشت نہ کپتہ۔ ہر چیزے تہا سر پورا و سرجما آیانی خبرش باور کرتہ و باور کنائینتگ انت۔ صدیق ہر یک رسول و پیغمبری آرا بوتہ، لیکن صدیق کہ ابوبکر صدیق بہ بیت، آئی شان چہ تمام صدیقیناں جدا انت۔ گڑا ہمے ابوبکر صدیق انت کہ چہ تمام انبیاء علیہم الصلوۃ والسلام و رند گڑا باری صدیق انت۔ اولی انسان انت کہ چہ نبیان و رند آئی مقام و بستارے پیمیں دگہ کس ءَ را شان و شرف نیست۔ گڑا آ مردم گوں نبیان قیامت روچ۔ والصدیقین، و گوں صدیقیناں، گوں ہما کسان کہ چو ابوبکر صدیق رضی اللہ عنہ گا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر گپی، ہر فرمانی، بغیر چے، چون، چیا، دلیل، حجت نہ، تو کہ گوشتہ۔ والشہداء، ہما کس کہ وتی جانی داتہ پہ اللہ، پہ اللہ حکمانی خاطرہ وتی سری باہینت، وتی زندی باہینت، وتی کہول غمی کرت، وتی چک یتیم کنائینت، وتی مات و پت و برات و گہاری غمگین کنائینت۔ والصالحین، ہما کس کہ اللہ رب العزت فرمانانی مطابق زندش گوازینتا، وتی زند مقصدش زانتا، ہرچ راہ و ہرچ خبری کہ اللہ گورا شتا، آیانی رحمت۔ نبیانی یک دوری کہ گوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آ دور مکمل۔ صدیقین، شہداء، صالحین، اے ہست کہ درجہ ہے۔ آ صدیق کہ ابوبکر، حضرات صحابہ کرام، آیانی معنی ہے۔ ادنا ترین صحابی، تمام دنیا قطب و ابدال و بزرگ و اے دگر و آ دگر و ہرچی کہ درجہ یا انسان جوڑ کرتا و منوگرے، آیانی تریچکی برابری ہے۔ ہمے پیما صحابہ، انبیاء علیہم السلام۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ آخری رسول و ہمے ختم نبوت برکت چہ اے دگہ نبیاں آئی گریڈ مستر، منصبی مستریں کہ تا جہان ہستیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبوت ہستیں۔ وحسن أولئك رفيقا۔ پہ ہمراہ و رفیقی و رفاقت جہت چد شرتریں دگہ ہمراہ، بہتریں ہمراہ۔ فرمائے، ذلك الفضل من الله۔ و یہ اسلام، قرآن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعثت، یہ تمام چیز اللہ فضل، اللہ مہربانی انت پہ بنی نوع انسان کرتگ انت۔ وكفى بالله عليما۔ و پہ زانتا و زانگا و کئے چی انت و کئے چون نہ انت، تریشک و ذرہ یعنی زانگ، زانوک جہتا اللہ بس۔ چہ اللہ ذرہ چیر نہ انت۔ ذرہ یعنی حساب چیر نہ انت۔ ذرہ یعنی وزن چیر نہ انت۔ پمیشا اے مچارت کہ انسان بازاں، انسانانی کار بازاں، انسانانی نیکیں بازاں، انسانانی گناہ بازاں، باریں چے نویسگ بیت و چے پشت کپی؟ نہ، ہچی گار نہ، ذرہ ہم گار نہ۔ و اللہ علم تہا اے تمام چیز ہستاں۔ پمشا کسی کہ کارے کن، اللہ و اللہ رسول اطاعت کن، گڑا كفى بالله عليما۔ پہ اے حقیقت زانگا اللہ بس ہیں کہ اے کارا پر ریا و رغبت کن یا خاص پہ خدای کن۔ پہ وتی آخرت وشنودی خاطر کنت یا ایوکا دنیا تہا پہ وتی نام و شہرت و وتی عزت و آبرو خاطر کنت۔ ہمیشہ باید کہ اللہ و اللہ رسول اطاعت مئے زندگیانی مقصد بہ بیت کہ ہمے راہ و ہمے رہبند انت کہ انسان ءَ را ہما جاہ ءَ رسیننت کہ حدی نیست۔ یاد ات یک روایتے، یک صحابی پہ غمیں حالتی حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت، پریشان حالت، یا رسول اللہ، دمانی چہ تئی دیما دور کایاں، پہ من زمین و آسمان ڈکاں، لوگا رواں، آرام مئے تم آیاں تئی دیوانا کایاں دل، بلے دگہ غمے منا ورگا۔ تو اللہ رسول، من یک عام انسانے۔ یا رسول اللہ، ترا ہم اللہ عمرے، زندے و روچے داتگ، من ہم ہمے پیم باندا چہ من یا تو ظاہریں کہ ما اے دنیا ءَ یلہ۔ یا رسول اللہ، قیامت روچ تئی شان و شرف دگہ جاہے و مئے دگہ جاہے۔ تئی شان مستر، تو نبیانی ہمراہ، مئے چی حال؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تنی وتی جواب نہ داتت کہ اے آیت میں، فأولئك مع الذين أنعم الله۔ ادا کہ تو کئی ہمراہ ہے، قیامت تو ہمائی ہمراہ۔ اے جواب کہ رسول، صحابہ کرام خوش۔ ہمے پیما امت ءَ را ہم خوش و آسودگ بوگ لوٹی و اللہ رب العزت ءِ اے نعمتانی قدر کنگ لوٹی کہ اللہ انکسیں عظیمیں نعمتے کہ مارا داتا، ما ہم اشی قدر و حیثیت ءَ بزانیں۔ و ہمے دانکہ مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت ءِ خیر و برکتانی سبب باتن۔ وصلى الله على نبينا محمد.